جي حوالي سان خبر شامل ڪنداسين اوهان کي ٻڌائينداسين سنڌ جي ٻيٽن تي وفاق جي والار خلاف سموري سنڌ سراپا احتجاج بڻيل آهي مختلف شهرن ۾ هي احتجاج ڪيو پيو وڃي. مختلف شهرن ۾ احتجاجي مظاهرا ڪيا پيا وڃن اهم خبر بابت توهان کي اپڊيٽ ڪندا رهون سنڌ جي ٻيٽن تي وفاق جي والار خلاف سموري سنڌ سراپا احتجاج بڻجي وئي آهي اهم خبر بابت توهان کي اپڊيٽ ڪري رهيا آهيون سنڌ ايڪشن ڪميٽي جي سڏ تي مختلف شهرن ۾ احتجاجي مظاهرا ۽ ڌرڻا ڪيا پيا وڃن. مختلف شهرن ۾ احتجاجي مظاهرا ۽ ڌرڻا ڪيا پيا وڃن اوهان کي ٻڌايون پيا سنڌ جي ٻيٽن تي وفاق جي والار خلاف هي احتجاج ڪيو پيو وڃي. ڄامشورو جي صورتحال معلوم ڪنداسين عظيم باريجو اسان سان ٽيليفون لائين تي موجود آهي جي عظيم وڌيڪ ڪهڙا تفصيل آهن. جي منظر بلڪل ڄامشوري ۾ سنڌ ايڪشن ڪميٽي جي سڏ تي مختلف قومپرست ڌرين پاران سنڌ جي سامونڊي ٻيٽن ڏنگي ۽ ڀنڊار ٻيٽن تي قبضي خلاف ميهڙ ڊيري چوڪ کان ڄامشوري ڦاٽڪ تائين احتجاجي ريلي ڪڍي وئي ريلي ۾ جيڪو ايس يو پي، عوامي تحريڪ، پي پي شهيد ڀٽو، شلوا، جسقم، جيئي سنڌ متحده محاذ، ڄامشورو جدوجهد ڪميٽي، نوجوان سجاڳ تحريڪ جي اڳواڻن وڏي انگ ۾ شرڪت ڪئي، ان موقعي تي احتجاج ڪندڙ جيڪو آهي سنڌ ايڪشن ڪميٽي جو اڳواڻ آهي ڪامريڊ ديدار ٻگهيو، محمد قمبراڻي، سومر جمالي، جوشيلو سنڌي، انصاف جتوئي، رضوان چانڊيو، حافظ بخشل سيرو، سرمد سارڻ، دانش منظور ۽ اين بي کوسي ۽ ٻين چيو ته وفاقي سرڪار پاران سنڌ جي سامونڊي ٻيٽن تي قبضو ڪري اتي اڏاوت ڪرڻ جي ڪوشش ڪئي پئي وڃي، ڪنهن به صورت ۾ سنڌ جو عوام سنڌ جي ٻيٽن تي قبضو ڪرڻ نه ڏيندا ڇو ته پهريان حق سامونڊي ٻيٽن جو سنڌ اتي جي جيڪي مهاڻا آهن انهن جو آهي ڇو ته ٻيٽ جيڪي آهن اها سنڌ جي عوام جي ملڪيت آهي وفاق جي سرڪار سان جيڪو آهي سنڌ حڪومت ڳٺ جوڙ ڪري جيڪو آهي وفا جيڪي سنڌ جا ٻيٽ قبضا ڪيا پيا وڃن هنن چيو ته اسان برابر جا شريڪ جيڪو سنڌ حڪومت کي به سمجهون ٿا ڇو ته وفاق سرڪار سان ملي ڪري جيڪو سنڌ جي ٻيٽن تي قبضا پيا ڪرن هنن چيو ته ڪنهن به صورت ۾ سنڌ جو عوام جيڪو آهي سنڌ جي سامونڊي ٻيٽن تي قبضا ڪرڻ نه ڏيندي جي. سنڌ جو عوام سنڌ جي سامونڊي ٻيٽن تي قبضا ڪرڻ نه ڏيندو عظيم باريجو اپڊيٽ ڪرڻ لئي اوهان جي وڏي مهرباني.